ها دڪان ته هي آ اهو فدا الائي ڇا ڪاڪي جو نالو هيو. ماما او ماما. ها هيڏي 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 هي ڏس ماکي. ها ڪاڏانهن آيا هئا؟ ها دروازو کليل هو يا؟ دڪان آهي وچ بازار ۾ ويٺو آ وري چئي ٿو ڪاڏو آهين؟ الائي مان چنڊ مزور کي سڌو ته ٿي چنڊائي ڇو پئي ٿي؟ نه مزور کي چيو منهنجو ڀلا گهر وڃي ماني کائڻ بند ڪيو وڃان پيو الائي نه بند ڪري الائي. آهي ته ڪوئي نه تون اندر سمهيو پئين ائين گوگڙا هڻي پيو ڄڻ ڪو گڏهه مري ويو الائي ڇا. بيهه اچي مان هن کي ڪڍانس ٿو پيو هي پوء هتي ٿانء ماڻهو چورائي وڃي ته چورائي. باٽلو ته ڏي چانهه وارو. ها الله سڄي رات جو جاڳو. اتي گهر واري جي رات جو مار اٿس، جاڳ گهر ۾ نه ته ٽپڙ چور چوري ڪري ويندا، عيد جو موقعو آ، هتي اچڻ سان دڪان ۾ به نه ٽپو نه. اهڙا هلان تان به ڌنڌو ڪندا ها. ماما! ويٺو آهيان ڇا ابا؟ ٻائيء چاهي ته سمهان ڇا مان؟ مان چوان ويو هوندو تري. ڌنڌو نه ٿي ڪرڻو ته چنڊرائي ٿي ڇا برائي ٿي ڇا؟ ڌنڌو ڇا جو ابا ٻه نمبر آ ڇا اهو روزگار آ اسان. هر روزي نه ٿي ڪرڻي ڇا؟ ها ڪرڻي آ نه. پوء ٻاٽو ڏي نه چانهه جو. چانهه جو؟ ها. ڇڏي ته ٻوڙ پچائي جو ڀلا ضرور ٿوري چانهه جو ٿورو سر مان سمهندم. وڏي چنڊرائي ٿي چوانء ته ٻاٽو چانهه جو ڏي چي سمهندم ته هي تون روزي ڪندين هي ڪمائي کارائين ته پنهنجي پيء کي زال کي. نه ڪاوڙ نه ڪر ايڏو نه ڳالهاء ماڻهو وري چوندا الائي ڇو پئي وري گيراڪي خراب ٿي. بابا ٻاٽو ڏيکاء ديڳڙي ڏيکاء جو ڇا ٿيو ٿي. ها چانهه جو ٻاٽو. نه تئي تئو ڏيکاء جيڪو منهن تي گهمندو آ. نه ناراض نه ٿي الائي ڪاٿي رکيو هو ڇوڪري مان واري ها هي هوندو. هيء ته ٿي دڪان تنهنجو آ مزور آ. نه مالڪ مان اڇو مزور ته گهر ويو آ نه هي ٿي چانهه وارو. ٻڌڻ يا ٻڪ پوڻي پوء تون ائين روزي ڪندين. ماڻهو گراهڪ ايندو آ ان کي خوشامد ڪندو آ بسم الله ڪبو آ ٿڌي ڦڪي جي چانهه جي صلاح ڪبي آ. هن کي ڇڏيس ٻيو ڪجهه وٺيس. اڙي وٺڻو اهو آ ته ٻيو به ڇو وٺان. چانهه ۾ نقصان آ ڏاڍو ماڻهو نه پيئي ڀلو آ الا چانهه خراب ٿي ڪري اندر ڳاڙي ٿي ماڻهن جا چهرا ڦڦيون ڳاڙي ڇڏي ٿي. اهي بيماريون چانهه مٿي ويون. هي ديڳڙي ڏي ڀلا ديڳڙي هي لسي واري. لسي ڪندؤ؟ قرآن مان سوچيو کي موڪليان سڀاڻي اها هڪڙي بوتل ته ڀري ڏيس لسي جي. مينهون وٺان ته ڪيان نه اڳ ۾ چوري وٺان نه جيڪو مهانگو ائٽم آ مينهون ته اچي وينديون. ها معنيٰ اڃا ورتي نه ٿي. آهن لسي جي تياري ڪيان مينهون الاء ڏيندو پاڻ ئي مان کي. ها کڻيس ڏسيس. دڪان تنهنجو آ کڻانس مان. نه پئسا مان وٺندم ها تون ڏس ته سهي نه ڀاء کڻ ته سهي. اڙي کڻي ته ڏي نه کان برا کان پوي. ناراض نه ٿي ابا رڙيون نه ڪر ماڻهو ٻڌ اچ منهنجي مان کي لڳي ائين ٿو ته تون مالڪ نه آهين تون آهين مزور. صفا چريو. نه نه مزور جيڪي آهن نه هتي اهي لعنتي رهي ائين ڪندا آهن. منهنجو دڪان آ ابا مزور گهر ويو آ. ڇو ڀلا. تنهنجو دڪان پنهنجو آ توکي ايڏي چنڊائي. ننڊ اچي پيو ته اوجاڳو ٿا ڪيو نه گهر ۾ رات جو. آهي ٿي 5 ڪلو معنيٰ هن ۾ تون باقاعدي لسي ٺاهي سگهيس ٿو. هي گهڻي جي آ؟ 2 ڪلو معنيٰ ماڏي ايندي باقي 3 ڪلو تنهنجي لاء. لسي؟ مينهون ڀلا مان تنهنجي گهرون ڪاهي ويندم ڇا؟ مان چوان ٿو هن کي ڇڏيس، هي لسي جيڪو آهي نه وري ٿڌي آهي گهڻي نه ماڻهو ڇڏيس بس مان چوان هن ۾ ٻوڙ ٻوڙ جي ڪا شيء وٺو نه. اڙي اها وٺڻي آهي ٻوڙ جي ڇا لاء وٺان؟ بابا ڏيان ٿو نه توکي. پوء هيء ڏي ڪري رکيو ڇو ٿو؟ ٻوڙ مان چوان ٿو هيء نه وٺ ته ڀلو ٿي. ادا مان هي وٺندم مان کي وڻي ٿي ته هي ڏي نه. هلو صحيح آهي جيڪي وڻني پئسا هاڻي. 150 صحيح ٿي. ها؟ 150. نه بابا چيو ڇا 1200 جي آهي ڇو ڀلا؟ پوء سمهي ڇو ٿو؟ چڍرائي ٿي ڇا؟ ننڊ اچي پئي نه اصل ۾. هل سمهي پئه مان خيال ڪيائين دڪان جو. ها. ها. هي 1200 ٿي ها. ها هي بس 1200 آ. تون ننڊ ۾ اٿ the نه. هي به چئين پيو نه هي به. ها ها. هي ٿيندو توکي آخري ۾ 500 جي. ها. پوء جي صلاح پوي ته پوء. پوء تون سمهه پوء مون کي صلاح پئي ته وٺان ايندو. جهٽ ڏينهن ويهي رهان اڌ ڪلاڪ ڪلاڪ ننڊ مان ڪيان. پوء مان کي اتان پوء هنن جا ريٽ ڏئي ڪري پوء تون بلا شڪ هليو. پئي رهو، پئي الله خوش ڪندي يار. ها پئي رهو، سورا چنڊ آهن بابا مان جا اچي هاڻي ماني کائڻ ويو ٿي ڪلاڪ ڇا. الله بسم الله بسم الله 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 خوش ڪندي يار. الله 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 ها وزن ڪري ڌنڌو ڪندي لعنت ڪري ڄڻي مان موڪارو ٻارن جو. يار مان هن جي چوري وٺڻي. انهي کي چئبو آ ڀاء چنڊائي، روزي جو مونڊ نه. هاڻي هي لعنت ڪمائيندو پوء هي زال کي کارائيندو. اسان ته زال کي کارايون وڃي. اڙي ڪاڏي ويو مرا الائي اتان ئي نه ماکي ائين ويو الائي الائي ڇا. اڙي هو ته تڪڙ ڪم ڪار هوندس نه. اتان ئي نه وتائي ۾ هاڻي کڻي ويو ڇا؟ پاڙ پٽي تي چوري به کڻي ويو، چانهه وارو به کڻي ويو. مان کي اٿائيندومانء پوء وري پئسا ڏني ويندومانء. مون ڪار ته اسان جو هٿ هتي لٿا نه دڪان اهڙا پيا آهيون ننڍڙو دڪان ٿا هلايون مزور به گهر ويو آهي هليو. بس دا کڻي ويو. ها ڀائي ته ڪري وڃي اسان جو جيڪو آهي سو لعنت آهي اسان جي ننڊ تي. مڪار ته اسان جي پنهنجي ننڊ جو حال هنن ڇا آهي با سيٺ ننڊ منڊ ڪئي ٿي آيو آ با. مان ته آهي ماني کائڻ آئي ڦاٽي آئي ماني کائي آئي ماني کائڻ با تون ننڊ پئي تون ته پيٽ ڀري آئي اجلو منهنجو ٿي ويو نه. ڇا ٿي ويو با؟ الائي ڪهڙو آيو هو گراهڪ هيڏي مڇا هيس ڌاڙيلن وانگر چئي پئي مان کي چوري به. اهو ته مڙئي سيٺ اسان ايندو آ گراهڪ اسان وٺڻ آيو سامان مان چيو مان جهٽ ننڊ ڪيان ٿو پوء اٿائي ڪري مان کي تون پئسا ورتا هوندا سيٺ هاڻي ائين ڪيئن تو هيڏي ڳالهه هي ڏس ته هتو ٻاٽلو به چانهه وارو کڻي ويو چوري به کڻي ويو. هاڻي وڏي سڙي کي پئسا نه ڏيندين تنهنجو طريقو اهو آ. توکي ته مان چيو ته مان ته ماني کائي مان ته ماني کائڻ ويم سيٺ ته مان ته تون ته ديڳ ماني جي کائڻ ويو ڇا ٽائيم لڳي. مان کارايان هتي ٻه گرا هڻايان نه. مان ڏهاڙي مان ڪڍي ٿو مان مزوري مان. نه با مان مسڪين آهيان. مسڪين آ ته پوء ڇا لاء ماني کائڻ وئين گهر. مان کي ته خبر هوندي ننڊ ايندي آ مان آلسي آ تون هلائيندو آ نه دڪان. هاڻي کڻي ويو نه چوري به نه مان تنهنجي گهر مٿان هي چڪر سيٺ ڇڏ. بس هي چڪر ڇڏ. نه مان ٻڌايان ٿو ڳالهه ٻڌ. گهر ۾ هاڻي جيڪو ٻاٽلو ٿي چانهه وارو اهو به کنيو آ. چوري به گهر هوندي نه اها به کنيو آ. نه نه مڇو کي لهون ته پوء. مڇو کي لهون ها انهي کي لهو جا هل. ها ها وڃي ڏسيس بازار ۾ هوندي. ڏسون ٿا جڏ سيڻا تون ننڊ نه ڪر گهڻي. وڃ مان نه مان جاڳان ٿو تون ڏسي اچس. مان هاڻي اڃا سمهندم وڃ ڏسي آ ڏسي آ. نه سيٺ پڪ تون پئسا ورتا هوندا. اڙي وڃ ڏسي اچس. ڪارن پٽ هي به وڃي ڪو وڌيڪ وري.